ملڪ خلاف سازش ڪندڙن خلاف ڪارروائي جي شروعات ٿي وئي آهي، فيض امين ڪيس سزا پاڪستان ۾ نئين باب جي شروعات آهي، بغاوت، ڪرپشن ۽ فارين فنڊنگ ڪيس هلي رهيو آهي، اڃا ان جا فيصلا اچڻا آهن، وزيراعظم يوٿ پروگرام جي چيئرمين راڻا مشهود جي لاهور ۾ تقريب کي خطاب، سندس چوڻ آهي ته پاڪستان خلاف ڪوڙ ڳالهائيندڙ اڪائونٽ ڀارت يا اسرائيل کان آپريٽ ٿي رهيو آهي، فيض امين جي فيصلي تي قوم سرخرو ٿي آهي، پاڪستان جي سلامتي ۽ استحڪام تي ڪا سوديبازي نه ٿيندي. ڳڙهي ياسين جي صوبائي تڪ پي ايس 9 تي ننڍي چونڊ لاء پولنگ جاري، پيپلز پارٽي جي آغا شهباز خان دراني، جي يو آء جي مولانا رشد الله شاهه سميت 8 اميدوار ميدان ۾ لٿل، صوبائي تڪ تي 277,792 رجسٽر ووٽر ۾ 1,48,310 مرد ۽ 1,29,482 عورت ووٽر شامل، 178 پولنگ اسٽيشنز مان 54 پولنگ اسٽيشنز انتهائي حساس ۽ 84 حساس قرار، اليڪشن ڪميشن جي ترجمان موجب پولنگ شام 5 وڳي تائين بنا وقفي جي جاري رهندي، پولنگ جو عمل پرامن ماحول ۾ جاري آهي، تڪ ۾ سيڪيورٽي جا انتهائي سخت انتظام ڪيا ويا آهن. عوام بنا خوف ۽ خطري جي پولنگ اسٽيشنن تي پهچي پنهنجي ووٽ جو حق استعمال ڪري. وڏي وزير سيد مراد علي شاهه طرفان Shahrah Bhutto Korangi causeway bridge junction ۽ Malir ندي اين فائيو مرغي خانه پل جي اڏاوت ۾ تيزي آڻڻ ۽ مقرر مدي ۾ مڪمل ڪرڻ جي هدايت. وڏي وزير Murad Ali Shah Shahrah Bhutto Korangi causeway bridge junction, Malir ندي اين فائيو مرغي خانه پل جي اڏاوتي منصوبي جو جائزو ورتو. ملير ۾ Khalid bin Walid road, Bhains colony railway line تي فلائي اوور جي تعميراتي ڪم جو به جائزو ورتو. سندس چوڻ آهي ته ڪم جو معيار ۽ منصوبو وقت سر مڪمل ڪري شهرين لي نهايت اهم آهي، ڪنهن به قسم جي ڪوتاهي برداشت نه ڪئي ويندي. هميشه برسات دوران ملير ندي ۾ پاڻي چاڙهه سبب ڪورنگي ڪاز وي ٻڏي ويندو آهي، جنهن ڪري شهرين کي سخت ٽريفڪ مسئلا پيش ايندا آهن. پر هن منصوبي جي مڪمل ٿيڻ سان ٽريفڪ جي رواني ۾ نمايان بهتري ايندي. رحيم يار خان جي علائقي ڪوٽ سمباوا ۾ مبينا پوليس مقابلو، 5 ڏوهاري مارڻ جي دعويٰ، D P O Rahim Yar Khan Irfan Samoon موجب ڏوهاري شهرين کان 6 لک رپيا ڦر ڪري فرار ٿي رهيا هئا ته پوليس مقابلو ٿيو، فائرنگ جي ڏي وٺ ۾ 5 ڏوهاري مارجي ويا، مارجي ويلن جي احمد پور شرقيه واسي آصف، مظفر ڳڙهه واسي عاشق حسين، ساجد حسين، مقبول احمد ۽ نعيم عباس طور سڃاڻپ. ڪراچي جي علائقي حب ريور روڊ ويجهو رينجرز جي ڪارروائي، نان ڪسٽم پيڊ موبائل فون جي اسمگلنگ ۾ ملوث 2 ڄڻا گرفتار، مختلف قسمن جا 750 اسمگل ٿيل non custom paid smart phone ۽ 61 tablet هٿ، رينجرز ترجمان موجب هٿ ڪيل موبائل فون مزدا ٽرڪن اندر ڳجهن خانن ۾ لڪايا ويا هئا، جيڪي بلوچستان کان ڪراچي اسمگل ڪيا پئي ويا، پاڪستان رينجرز سنڌ اسمگلنگ جي مڪمل خاتمي تائين آپريشن جاري رکندي. ڪراچي ۾ ايس I U جي ڪارروائي، 3 ڀتا خور ۽ 3 شوٽر سميت 9 جوابدارن کي گرفتار ڪرڻ جي دعويٰ. S S P S I U doctor Imran Khan press conference ڪندي چيو آهي ته ڀتا خور گروپ وسيع الله لاکي ۽ عبدالصمد ڪاٺياواڙي خلاف ڪارروائي ڪئي وئي آهي. جوابدارن وٽان وڏي انگ ۾ هٿيار به هٿ ڪيا ويا آهن. گرفتار جوابدار ريحان الدين جي نشاندهي تي ناظم آباد ۾ ڪارروائي ڪئي وئي. گرفتار 17 جوابدارن مان 8 جو ڏوهاري رڪارڊ به مليو آهي. ڪنري ڀرسان نوجوان ناري جو گهر مان ٽنگيل لاش هٿ، وارثن پاران آپگهات قرار، مهاجر ڳوٺ ۾ 17 ورهين جي ماروي ڌيء پورو ڪولهي جو گهر مان ٽنگيل لاش مليو، اطلاع تي پوليس واقعي واري هنڌ پهچي لاش اسپتال منتقل ڪري ڇڏيو، ناري جي پيء جو چوڻ آهي ته ڌيء ڦاهو کائي آپگهات ڪيو، خبر ناهي نياڻي اهڙو انتهائي قدم ڇو کنيو. باقراڻي ٿاڻي جي لاڪپ مان گرفتار جوابدار زبيدالله لاشاري جو لاش هٿ اچڻ واري واقعي خلاف احتجاج، ڳوٺ عبدالله لاشاري جي رهواسين فوتي نوجوان جو لاش پريس ڪلب آڏو رکي احتجاجي مظاهرو ۽ ڌرڻو ڪيو. فوتي نوجوان جي ماء ۽ ڀاء جو چوڻ آهي ته پوليس نوجوان کي ڳوٺ مان گرفتار ڪري سندس آزادي لئه 2 لک روپيا گهريا نه ڏيڻ تي زبيدالله کي تشدد ڪري قتل ڪيو ويو، هن خودڪشي ناهي ڪئي. D S P Dokri, S H O Bakrani سميت پوليس عملي مٿان ايف I R داخل ڪري انصاف ڪيو وڃي. ۽ اسرائيل اولهندي ڪناري ۾ 19 يهودي وستين کي قانوني حيثيت ڏئي ڇڏي. اسرائيلي ميڊيا موجب اسرائيلي پارليامينٽ 19 يهودي وستين کي منظوري ڏني. فلسطيني اٿارٽي پاران اسرائيلي فيصلي جي مذمت قدم کي تباهي قرار ڏئي ڇڏيو. فلسطيني اٿارٽي جو چوڻ آهي ته اهو فيصلو اسرائيل جي حقيقي ارادن کي ظاهر ڪري ٿو. هو الحاق، نسلي امتياز ۽ فلسطيني علائقن تي مڪمل قبضي جي نظام کي مستحڪم ڪرڻ چاهي ٿو.